ከመይቀኒ ኹም ዝኸበርኩም ተኸታተልቲ ዶክተራት ኣብ ስቱድዮ ናይ ሎሚ መደብና ንዋቅዒ ዋዒ ዝምልከት ትሕዝቶ ኢና ቅሪብናልኩም ዘለና። ኣብ ገዛና ንኹን ካብ ገዛና ወፃኢ ሙቐት ኣብ ዘሎ ቦታ ሕማማት ከጋጥሙና ይኽእሉ እዮም፣ ዝተፈላለዩ ሕማማት ከጋጥሙና ይኽእሉ እዮም። ብሰንኪ ፀሓይ ክኸውን ይኽእል ወይ ድማ ብሰንኪ ዋዒ ወይ ሙቐት ክኸውን ይኽእል። እዚ ሕማም እዚ ወይ ዘጋጥመና ሓደጋታት እዚ ገሊኡ ግዜ ፎኪስ ክኸውን ይኽእል፣ ገሊኡ ግዜ ድማ ኣዝዩ ከቢድ ክኸውን እሞ ክሳብ ሞት ከብፃሕና እውን ይኽእል እዩ። ኣብ መገሻታት ንባፅዕ ወይ ንዓሰባ ንኸደሉ እዋን ካብ ገዛና ወፂና ማለት እዩ ብብዝሒ ከጋጥም ዝረአ ፀገማት እዩ። ንኩሉ ክንድህሶ ሰፊሕ ኣርእስቲ ስለ ዝኾነ ሎሚ ኣብ ሓደ ፅብብ ዝበለ ዛዕባ ኣተኪርና ክንዘራርብ ኢና። ወቕዒ ልቢ ወቕዒ ዋዒ እንታይ እዩ ክንድህስሶ ኢና፣ ብኸመይ መንገዲ ክንከላኸሎ ንኽእል፣ እንተዳ ኣጋጢሙና ቀዳማይ ረዴት ወይ ድማ ንሓደ ሰብ ከምኡ እንተዳ ኣጋጢሞ ኣብ ከባቢና እንታይ ክንገብረሉ ንኽእል፣ ክሳብ ሆስፒታል ንበፅሕ ክፈውስ ክከኣል ድዩ፣ እንታይ ዓይነት ረድኤታት ክንገብር ንኽእል፣ ክንድህስስ ክንፍትን ኢና። ዕድምና ካብ ሆስፒታል ባፅዕ ዶክተር ምሕረት ኣብርሃም እዩ። ዶክተር ዕድመና ኸቢርካ ብምፃእካ ኣዝየ መስግነካ። ምስ ዘለናዮም ናይ ሙቐት ኩነታት ኣቐድማ ኣቢሉ እውን ጀሚሩ እቲ ሙቐት ዝተፈላለየ ፀገማት ተራእዩ ክኸውን ይኽእል እዩ። ነዚ መብርህ እዚ ክትበና ፈቃደኛ ብምዃንካ ደጊመ መስግነካ። ናብቲ ሕማም ቅድሚ ወይ ናብቲ ሓደጋ ቅድሚ ምእታውና ግን ሰብነትና እቲ ንቡር ዝበሃል ሙቐት ኣለዎ፣ ዘይንቡር ዝበሃል እውን ሙቐት ኣለዎ። እዚ እንታይ እዩ እዚታት ዝፈጥሮ ምምዝባል? ኣብዚ ምምዝባል እንተ ኣጋጢሙ ኸ ሰብነትና እንታይ እዩ ዝኸውን? እንታይ ዓይነት ግብረ መልሲ እዩ ዝህብ ክንርኢ ብሓፈሻ እሞ ድህስስ ድህስስ እውን ከነብሎ ገለገለ ሓፈሻዊ ሕማማት ምስ ሙቐት ተኣሳሰሩ ድሕሪ ናብቲ ናይ ወቕዒ ዋዒ ክንኣቱ። ራይ ኣቐዲመ ነዚ ዕድል ብምሃብኩም ከመስገን ፈቱ። ብምቕፃል ናብቲ ሓፈሻዊ መእተዊ እቲ ንቡር ዓቐን ሙቐት ኣካላትና ከመይ ይመስል ኣብ ግዜ ዋዒ ወያ ናብ ግዜ ሙቐት ኣካላትና እንታይ ግብረ መልሲ ይህብ ክንርኢ። እቲ ንቡር ዓቐን ሙቐት ኣካላትና ንብሎ ኩሎም ህዋሳት ኣካላትና ብስሩዕ ዝሰርሕሉ ምጡን ዝኾነ ዓቐን ኣሎ። እዚ ከዓ ኣብ ፅብብ ድበለ ዝርግሕ ድተተሓዘ ኮይኑ ካብ 36.5 ክሳብ 37.5 ዲግሪ ሰንቲግሬድ ይኸውን ማለት እዩ። ስለዚ እዚ ብኸመይ ደቀብ እንተልና ናብ ኣካላትና ደኣቱ ሙቐትን ካብ ኣካላትና ድወፅእ ሙቐትን ብምስትኽኻል ሃይፖተርማዊ ስርዓት ቁፅፅር ሙቐት ባላባ ሃይፖተላማስ ክፋል ሓንጎልና ዝርከብ ነዚ መዕሪኮም ድኸውን ይገብሮ። ነዚ ልዑል ኣካላዊ ሙቐት ክንብል ንድሕር ኮይና ካብዚ ንቡር ንላዕሊ ካብ 36.5 ክሳብ 37.5 ንብሎ ደለና ካብዚ ንላዕሊ ዝኸውን እቲ ልዑል ኣካላዊ ሙቐት ንብሎ። ኣዝዩ ልዑል ኣካላዊ ሙቐት ንብሎ ኸዓኒ ካብ 40 ዲግሪ ሰንቲግሬድ ንላዕሊ ዝኸውን ኣዝዩ ልዑል ኣካላዊ ሙቐት ንብል። ካብ 41 ክሳብ 43 ዲግሪ ሰንቲግሬድ እንድሕር በፂሑ እቲ ኣካላትና ንቡር ስርዑ ክሰራሕ ይክእልን ናብ ዝተፈላለዩ ምስ ሙቐት ዝተኣሰሩ ሕማማትካ ክንቃልዕ ንኽእል ማለት እዩ። ስለዚ ኣካላትና ኣብ ግዜ ልዑል ሙቐት ነቲ ሙቐት ንምልማድ ዝተፈላለዩ ለውጥታት ትገብር እዩ። እቶም ሰለስተ መሰረታውያን ዝኾኑ ለውጥታት ግን ኣለዉ። ንሳቶም ቀዳማይ ኣብቲ ንርህፆ ደረጃን ዓቐን ናይ ረሃፅ ከም ዝውስኽ ክኸውን፣ እዚ ካብ 1 ሊትሮ ክሳብ 2 ሊትሮ ኣብ ሓደ ሰዓት ከም ዝውስኽ ክኸውን። ካልኣይ ምምሕያሽ ስርዓተ ዑደት ደምን ናብ ቆርበትና ድውሕዝ ዓቐን ደምን ይውስኽ። እዚ ከዓ ኣብ ሓደ ሰዓት ካብ 20 ክሳብ 30 ሚኢታዊት ይውስኽ፣ ወይ ከዓ ኣብ ደቂቕ ክሳብ 8 ሊትሮ ዓቐን ደም ናብ ቆርበትና ከም ዝውሕዝ ይኸውን እሞ እቲ ሙቐት ብርሃፅን ኣቢሉ ንግዳም ከም ዝወፅእ ይኸውን። ሳልሳይ ለውጢ ከዓ ኣብ ስርዓተ ቁፅፅር ሙቐት ንብሎ ኣብ ሃይፖታላማስ እቲ ሰት ፖይንት ኣብ ፅብድ በለ ደረጃ ዝተተሓዘ ምሽና ሰት ፖይንት እዚ ይቕየር ካብ 36.5 ክሳብ 37.5 ደነበረ ካብኡ ልዕል ከም ዝብል ይኸውን። ብከምዚ ብምግባር እቲ ነብስና ነቲ ሙቐት ግብረ መልሲ ይህብ። እዚ ግብረ መልሲ እዚ ክውህብ እንተዘይክኢሉ እቲ ስርዓተ ቁፅፅር ሙቐት ኣብ ሃይፖታላማ ዘሎ እንድሕር ተተንኪፉ እቲ ማእከላዊ መትናዊ ስርዓት ንብሎ ድና እንድሕር ተተንኪፉ እዘን ለውጥታ እዚኣተን ክካየድ ስለ ደይክል ናብቶም ምስ ሙቐት ዝተኣሰሩ ሕማማት ይቃልዕ ነብስና። ስለዚ ነብስና ከምዚ ዓይነት ሙቐት ከጋጥሞ ከሎ ግብረ መልሲ ባዕሉ ዝህቦ ግብረ መልሲ እቲ ሰብ ወላ ሓንቲ ነገር ከይገበረ ነብስና ፈጥራዊ ነገር ግብረ መልሲ ሕጂ እዚ ብፍላይ እዚ ኣክለማታይዜሽን ንብሎ ብእንግሊሽ ሓደ ሰብ ካብ ከበሳ ናብቲ ሙቐት ደለዎ ቦታ እንድሕር ከይዱ ኣካላትና ባዕሉ ካብ ሓደ ሰሙን ክሳብ 3 ሰሙን ዝወስድ ልምምድ የካይድ። ሕጂ እዚ መብዛሕትኡ ግዜ እንታይ ኢና ንብል ኣብ ትካላት ወይ ብፍላይ ሓደስቲ ሰራሕተኛታት ኣብ ዝምደብሉ እዋን
ساعات دي سرح له نعمل 8 ساعات سرح له من دارنا حدا سرح تانية حدش ندار كوينو جن كتا ساعات سرح كتا ساعات عرف كتا ساعات سرح كتا ساعات عرف ندا قبرنا نوت مقاط ببو قرب كمز الله مدن قبر أبزل من مدزي خانة زن سلستي لو تاتا كايدو نوت مقاط كمز الله مدن خوون بقول أكتر تم ببزح الرأي مس مقاط نستعصى سرح مامات أنت يوم تنكف تنكف كان أبو لام كان من أبتي نايلومي كان دزعبانا مقدنا الرأي مس مقاط نستعصى سرح مامات نبلوم وكبات مامات كوينوم أجزي برتو أكلاوي أكبابي ومقاط رهادن خصوصا يوم زيوم كاب سنكي لعل نور وسخ مقاط أكلاتنا نتنكاف نايتي مع أكلاوي نتنا وسرعات نبلي زياتهم نتنا ويان خانو خد يوم ناموت ديه بصحو ويكبر بلاد ديه وردو كبت خا خانو خد يوم كساب ناموت درجة دبصنا تم نتنا ويان نبلوم كم ببزح دره بقت أبقربتنا كي يحد بل سحاد قبر بفلاي أبكساد أبل على ويكفال أفل بي أبتشتوش ركعي تدوزو كان بقت دام السرب زا سلين ريال لنا زيوم ببزح يا بقول يوم درايو زي مت أنا ويو صريت بمزوتار نترهاتنا بجوب خمسين كاس غيرنا بمزراي فخوس دبل خداونتي نب أكلاتنا كات ريبل وقفح دبل خداونت بمقبر كن كلا خلونا خلينا وزعات جزي خانتي نموت كعب سر خلو لوشين دي متكام يا توم نحر غيرنا دبقت كن كلا خلونا خلينا خلينا وخرهت أدرك هابالو ترهات كم ترهات كا خمسين كاس كم قبر لنا تي خم كلاي تي مش مقاقنا شو هذا تاتي زي ما بزعت جزيء من السياط أبصر أحد صنعه كبصر قرب عرفت دحر موسادم زي رأي كانزا أبتم عبيت نبلم شو هذا كم شو هذا تات منات شو هذا تات ناي كبدي ناي سلف ناي فرس دانجا أبزي أتم ببزه رأي زي ملكات زي أتم مزر إيو هذا سب عرفت بموساد بحد سلال وين مزح على زلو كباب بمتاو بزح فساسي وسد دحريو نابتي أهلا خسر حكم الله سيقولون زي بمقبر نزي كفو سيخليو زي حجي قد ما ملكتنا يتي كبير نبلو حماماتي زي اب سراح وينيرو مقدلو اكا كبابي برتوع سرع سريحو زي نايج اولاتات كانزا ويمشما عند حراريو قلتيفون تزي فويسو نابتي كبت نبلو مناب هل كتواعن نابتو خواعن كوسدو خليم لازب جي اتوم اتو كرو جيرو قلتفيلو سوقم تخوة سدالو يفلو طيو قلتيفو بعلون نفسو بعلون نفسو خالي خليو زي سبزي فساس خوة سدي خليو بعلو سوقم تخوة سدي خليو نبصات سمع لك نبصات سمع لك تعمل كتاب مسرياتك نفس خاصة سمع خا قبل ما نسخ تبعلك سلزنا بتي تبصي لي كان الله دكتور مهرة تاب سلزنا بتي قرب حلا خلا خزبالة كبر زبالة نجارات كن كيد تي هل كت موقت وي هل كت وعيز بحال نتايو راي تي هل كت وعي نبلو كابتي وعي مت عند بلخينو أجزي برتو مقاتن رهادن نخبين اتفتات بس نكايد ببزعي ما يو تحستن شو هو تحستن كابتا أكلاتنا يوصمو نسمات أكلات نكالا أبزق زيزي تموقات أكلاتنا أقصى باربع دقيقة سنتيغريد كبس أي خيري لولي إقنا يحلفني تما أكلاو متنا وسرعاتون سلديت نكف حلوات مدفع يلنا أبزي حلقة مع موقات النبلة لذا أبزي تسب أوشت سالاس على سقم تخوص دالو تنايم زحال سقمتي فساسنا موساد على غصر عند عرسر نيرو كاو يعرفو أبصل على اللو ويا مزحل اللو كوف ما بس قمت نحروسيدو نبتي حرقني وين أموت دبس عن اللو وقواعي كي بس أغلق كلا خلو خلي أبزياتهم درايو ملكتات اللو كان زارسي سرورو مبال برتو إدخام ببزح راس مراس تا قربتو أبزي تلقي براس بزح راس يدرس هرمت ربو العلمات أنوسخ فوق سد بالخوين العلمات أنوسخ تملاس كموساتون كقبر الله خليه زي ملك تاعت عند حريو قالت يفسوقم تخوة سدالو أبدي صبونا يقرنتايو حلوات سلدي تفيد سب بعد بقفو فساس خوة سدالك خليه تجيبو زح فساس بزح جوون سلدي تفيلنا جو تحستو دلو فساسي كم واريس خوة نخب وينا سبورت مستان بلو متن دبالة جو تحستو دلو لو كم زي فساس بموسات أبزي حل دبالة بوتا بمعرافن زحل بزحل ما يكحزب كم دلو كل تأكلاته مقد كعقب زخل كداونتي خب أكلات خون علي لنا زيوم ندحر غيرنا نابتو وعقيمة قبل خلو كن قطعو نخلينا زيوم ناف هوسبيتال كيدوم كدوكو سوزلوم كدوكو سوزيبلوم نحن فلاليوم نحن من إساي حركتات دي بلو عبد الرحمن دي بلو ندحر كوينو أوش تسالة سخصة بحد ساعة دلو تنام زحر سو قمتن تدت أفع فساسي ندحر تاكينين كالتي فريكا برك قبل خلي كحاو خلي نزي دحرنا كل ساعات سلسة ساعات عزبتي أبقى دامي رديت تزقبها مغرهيمنا نفانو عدما زي دفعي
حال كتاد دلو حدور حمام دلو عند حركوين جن اتناي مزحال سقمتن تزت افساس تكينا او هوسبيتال لكيسن خلت سلاست معلتي قب حكمنا وحاجز كم زقبر ولا نقبر زي ابت حال كت مقاتل نبلي مزعم موت كنزارو كلنا دكتور كلت عينت كوين سمعني قاليو اب صحي زلو خوابي بمغاد زقات مكا نقرات كون خل قليل ما اب زحل كوابي ون يخون قن بستفل عليه مخنيات وع قات مكاي ويد ما هرس معكاي جزاها تعسين تدع له ويد ما تموقات نيت كوابي خاب بستفل عليه مخنيات تدع وسيقو تي صعبين وابزد الله في اللي انتايو بغات تا قدن دينا بحر بوتاخت كيف زلك خمد عينت اقامات كقات مكا ويس انتاي وحجي تي واقع واعي بخلت خفينا انا واقع صحي واقع مقاتلنا عن فلاري ونخلنا تي واقع صحي نبلو تسب بكت تامس ناب صحي دلو مزكالا مو ناب كت هاوي ناي صحي مقات مزكالا دمس واقعي زي مستوى مقات واقع مقات كانت اساس رو خلنا واقع مقات ولا بقزا خائطو وعيدو خانا نفاس داعتو ندحراليو رهدين ندحراليو برتو عصاطا ندحراليو مقاتنا يتجزا دخان مزحلي نت مقات كورد دخل مزحل انت دي بلو تجزا اكلاتنا مقات وسخ اكلاتنا مقات ندعر وسخ ابو منصر نت مقات الموسى برهاز بزح فساس نتف نستفساس بزح جو نتف دحرينا بسمات الكال تي قدامي حال قد ما صاب انتايو تسمات اكلاتي سلازي قدنا يكونن اب صحي كتوز نت وقت مقات نخت الكال زي اب غزا خون كاون تي نايت غزا مقات كزحل تدي كيلو ناتوري موت كن قال احنا خلينا طب انا سلازي نابتي لومي مريت نايز لنا وقام واعي ويد ما اي مقات او هنا تكور انت يزي صقم زي رئيس وقع قد بال حدا غنيان قطفن موسخب موت اكلاتنا زي خال علي 4 درجه سنتيغريد يخيد اتي ما اكلاوي متنا وسرعه سلاده تنكف سبها لواتي يطف اتي سرعه قصصرنا يمقتك خف سرعه وصا يخون لذي سرعة قصصر مقاتك بسرعة وصا عند حركوينو نعمل هذا كالاتنا يقدر عدات دم نابتي قربة رخيد عدات دم كم تمو نبركو السخاي كالن يتي ست بوينت نبلو تمات اناوي ناي مقات عقنا بحنقلنا دلون كبن لاتقان كبلاي كالن زيك خون تزيك لو اكلاتنا قبو قبرا مالي سخيباي كالن لذي نابتهم سخوف وحال كتاب يكالا لذي ابزياتهم تم قداما يملك الدرايو لذي زتتقع حدسب هلواتو في وادي غيد صنحنا هلواتو في وادي غيد صنحكا من فرفار كقبر خل هلولو ويكمزي هاليسينيشن نبلو هتفتف كبل خل سرسار بل ويكوط يخوون مسوخا تاك قربتو هنريو خلنا درغون نقصوني رهاس يبولون كنت حزو خلها غا درغ حفف حفف في دبل هرمات البول علمات انوسخ هبزي شين تخشينا يكني سب بسمات بزح فساس سلطة في دولة بترهاس برتو عصما سلطة قال يزلو شنتي يقدل ويكا تغلى الله دي مشان هلو برتو عدو خوانا وصاتك قبر له زيوم الكتاز يوم دهرينا تسب عبتوق المقود عاتي اللون اينا كفال سبنات ناي حجي بز تنكف نابنات واقع لبتاينا لبناي وقع حنقول تايلنا بحنقول ناي زنتاي واقع واقع نخل غفال اكالات ناي تنكف كاب حنقول كساب نابتوم ناسو جماوتي تنكف كاب حنقول اندحر كيلنا كم من فرفار وي جزاو دخوني مدكام ناي متنتات مسمو مدكام اكلات كسبل ناخذ عند حرتي حلقتات نبار خوي نخاني نبر كم ناي ابيلبسي ملكتات كسبل ناخذ سلام كبدت تنكف بو من سركاني بتوم قامات كباد نزو قامات نمحقاقن نتخاد معزاتات نمحلاو بتوم نزعتات ساتهم لعلمات انا وسخو بتوم امرغا ادم حاجز دبو كم ترومبين برو ترومبين نبلوم زياتهم بغبغ خفري كولو نمو اب اكلاتنا زين بر مرغا ادم كم زخت لخون قال عقن شكر اب اكلات بدل نات بت يتحالكم قوت بزح دخام سله دب دخت لولو تاع عقن شكر بدل مسو لبونه تنكف خلته ملك تنكف لبي عليه بتسمات تفساس سله زغدل ناتي تعد فساسي ناي دخام لبي يختل قال خا تهرمت لبل لنبر وسخمو داي نبر رمات اللي بي ويكا اريزميان بلو ناو يقالو كساب نبه موت حرقه خيب تحيي خيب كلاليتون بو منصري تنكفا كلاليت كا بخلطة منقدي حدا سمات اند حراليو ناب كليد دخيد عقن دم وي عقن فساسي يقودلو مو ناب بسمات قطاو دخوني ما سيتنا يكليت يقاتم
كالي تم شو ولا تات مسببار يقاتمهم كاباتهم دنز ما يقولوا بين دبال باتا نافكلي تكوي دخاني غزيو دخاني ما حسيتنا يقولي تمس بزي من سرقه خلالي تتنكفا كالي كل خفال اكلات نايد تنكف لازم وعي وعي ويوقع مغط نخلو خفال اكلات نايد تنكف من البات قال يسب كلام ده يغلي ويكتبوا تاي قمت ما هند بالكاي لم يدوت انها حسين قون قال يون نتما جشا لم يدوا خان غل استفال عليه من يوم كنتم بزي كيت قعز قولوا اب حنقول ما بقمت اتي امو كجشم كلو تنقا غيرهم كجش زلهم ويا بز قمت الخبابي كما عينت صقم كيف قاتمم تنقا زلهم اكلات حبرت سب من راي اذا وقع واعي نخل سابيدتك جن ابغله متنا وخون نخل ابغلها كبير خون نخل اذا توم زياده تعففتي اكلات حبره تسب نبلهم جن الله حد خباتهم توم ادمه زدفو لعل السوسع دخن ادميهم ادمه زدفو كفال حبره تسب زياده تقلات يخونو تحت ادمه خصانات فلاي تحتي حمشت عامه تصانات اندر كوينم زياده تقلو يخونو قال اب مقدلو خبابي اهل اخ دخن نتفط ادكايدو اتلت خونو خلو ناي هنسا سرعتني أتات خانو خلو أو تدارا وسلطان أو تدارا وتعلم أو تدارا وبعض دلوق خانو خلو كلون كم مدفع تحوي أحد مدفع تحوي خانو خلو زيادتهم كا زيادة خلعتي خانو بتوسعي سمعت أكلات دلوق وببزحي ناي فساس موسى لمدي ديت صنع مسبات زيادتهم كا زيادة للتقال خانو مسو الكلام مستد بزح الكلام مستند هرينا نب سمعت أكلاتي دكال أنا لازم بس الكلام مستد زوتون داركوينام كا نتوقع مقط زيادة تقلعات يخونو مسوح دور حمام دلوم كم شكر حمام لبي حمام أمرو زيوم دلوم سباتكا نزي تعففتي يخونو بتوساقي مس مقط نعم مقط كقال عنا رخول مدهاني تات هلو نعم نت كم مهدئي نربش ما مهدئي لنا نوصلهم ترانكولايزرز بغالو مدهاني تات زيادتهم نت هايبو تالا ما سلالي تنكفو تقبو سرعو نقاي قبري تانا قصوما نعم مقط زيادة نقالا كالي ناي دخام لبي نوصلهم مدهاني تات كم لاسيكس نتفس حسب أكلاتنا دلو خمس وصيد قبر نسمعتك قال عنا خليه قال إذا بيت أبلو كورس البالون نتي جماعة تناي دم كم سبب قبر أمه ناب قربة دخيل دم كم زقود دلخون ناب قربة دخيل دم دهر قود دلخاني تناي رهاز حقن قود دلما مقط ناب دقد وص ينكي لزم مدهاني تزياتهم كا زيادة ناب مقط كم نكالا قبرنا لزم كفال حبرة سب زياتهم زيادة ناب توقع واعي تعال عسلو دخونو تنكا آخر قبر لهم انتي تتنكي حجنا نبزي تي مغط رحلي تي صحي ترحلي جي تي تنكتات حده تي لعل مغطن رهادن مهلاوي لازي ازي هاللي يغن ببزعي ناب مغط تغالينا نوعل ندهر كوينا لا ياب دقي اب صحي دلو بطا دتا اساسر ندهر كوينا سرحنا زي حده تنكي كالاي تي تهت اكلا وبقعت مهلاوي تهت اكلا وبقعت ندهرالينا كنت اوري نخلينا نتمغط لذلك أحد تنك خون كلاي سمعت أكلت سفلا لي من قدي بوزاد خون غل بتملاس خون غل وي بزي موساد فساس بزي موساد سمعت أكلت كجات من نخلي زيوم من دهرال يوم كاني نابتي وقع وعي نتاس نكال عن غل لذي كلهم تمابتي تم تأففتي لنا منا تم تأففت سواد بالنام سويت تنكي هدور حمام من دهراليكا مستمقى تأساسيرو تنكنا يتوقع مقاد خون مدهانيتات نتم مقاد نخيت تفيد عنكوس مدهانيتا توسن تركونكا زيادة نابت مقواي تغال عاد خون لذا أبت رئيسي اللو علم وقاتل رهاد المهلو زيام دبرنا من دهر توسي خومو نابت مقواي كنك على تنكي خونو على سبب كم زعينة تقام تدا قطيمو هم تزبل كايو كود غغل كم فرفر غغل سفال علي سعبين اللو نسون كفل طيقلني تخواب زر لسب زيادة كفل طيقلي مالي تدا ودي غوغن ناو درجة مبتحكا نريم الكتات اللوديو درجات اللوديو ويس عند بتاوي فتسمك عدل ذهبي تعمل كتاتين عند كنت بدل لنا جي كم تقدمنا عند هنقول صورة نحنا متناون كبيدين يلنا ما قلنا حجي زيت درجات هاتي وخميل دوم كلا حجي تم متناوي عند بعلو مجمر تاتي دخام مالو برتو دخام كان زاج وردات كم ذكرت مات أولاد عند بتسن كل كل تبلك تودق تدلي زياتهم تم قدامه تملك كتاتي زي حالي فوهانا رسخة فوق سكا كوفي الكاسان يخاق تسنك لها سرورو مبالالو كان زار اسلو برتو عدخان ويرا شيشتالو ومن برتو عرهاز اندحراليو زياتهم حدا ملكتات يوم ينا هالواتي تفان تسب تمن فرفار نبلو تخال احد قنيا ملكتات هيرين زوم ملكتات زياتهم دحرينا
كلتفنا سجون تخنو سدالنا سب كم زعرفن فساس وسيدو تزدفع فساس خمس تكع مغطى أكلات العلماء أن كيدن تلوخاني أما زحل ذلو بطا كوفا بنا كم رزحل نقبر كالون زحل ماي أبكبا بنا بزلو ماي برد خون خل ويون برد بعابي خون خل أبا أكلات بمقبر كم زحل نقبر زيوم جيرنا نبتي حدقين يدوغان ملكتاب نغي الزح نكالا خلون خلنا تحرقان يا ملكتات انتريو الواتد في اندهر سانيحكا وي من فرفار ملكتات كقبر اندهر سانيحو قن بقول طفنا بحكمنا خيدا له او ايش تسالة صادقة بحكمنا اندهر بازيحو تقول طفحا قستقير له بيهوت كتعرف عدل راكم مالتي ادانا قار ريز ملكتات زين حالة سب كما عينة ملكتات تداري خلو تتوسدو سقمتي خنزغ تقصد سانحكا نعونة سب النوت المزحر كل ذكا لك انا قرقت قبر على كمالتي قال عينة حمامات كيكون تسخات قبرز الله قدام أي رديت ويت حاجزون زيادة بنت أروح يكون نتصوردي أشجاري دي ويس كل تكاثر لي وإذا حتى جزيء أشجاري يكون نعطوا حدا تيا قدامي تنريا تلو علم قطع أكلات من اللوي سبزي العلم قطع أكلات هاللي هو مهاب في الله مسار احتقاوي مساع أكل سدران بينه قال حمام ملك ده يبلو ما يرخص ملك ذات نعم مساع الخون خير ويت الناس خون خير قال ما يرخص ملك ذي يبلو مخا هندبة تندر دقات ماليو تموتنا يتخبأ بخال المتن وسيون دهراليو زي دايركتي قال عندي ده دانا قري يقولون قلنا بنت هالوقت في ندهر ثانية كبوس حتى ما تعلو هالوقت تدفو تخام لبيد اللو خون خد السبز وين شكر دهراليو للمتن غون شكر ويتحت متن ده وين بهالوقت مدفع ولا تساخذي هذي أكم زين دهراليو تح تاريخنا يتحوم من دوسنا مفلات أقداسيو تم ملكة تاتن تي مقاتن رينا تاري تاريخنا يتحوم من دهر جناسيلنا وين دهر حديثنا دخان حضور حمام ديبلو وين كرم حجيكم عينة تاريخ ديبلو ندهر كوينو دايركت نبتي نسرتا كبس حنا يخلي دانا قري بلون قال حضور حمامات ندهر اللي وقن حدث نوصدو زلنا سقمتي فساس بمهاب تموقات بمقدالينا عرب تعكم النامس بسعي قالوا توسغى مرمراتا تقيرلو تم قالوا تحال كتاب ديوم وين حضور حمامات دينوبرو نتسيرم نانغا دوخا حسايونا يكون تنوسدو سغمتي تن قدام يرد تنغبر النخلسي كم زي زحل جم مغبار نتا موقت يا قداميتي كم زي تغبر تدفس تي زي طفي فساسا نو خمس تكاينا نغبر لنا زيات مبزحت غزي حاسيا يمصارون تاسيا دمس مدونغاي دهر دونغيو بو منصر كات حال كتات اندا بزحه بهوتنا يمترف ادلخا اندا صبي مقتصونته حال سب كم زايد كابتن بروروت كم زل على كفلت الله زخل من قد تاتلو ديو ترمومتر جيرو حق أنا تاني معك أني مقتص لا زقنة كوات أجن نعم نتعاد هتان بيد كاتن كيف كاب جنبارو تن كيف كاب مقتو نعكناينا كل من قد تاتلو دي نعب سب كم يجر كها مقتو كم يخيرلو جم جم كتوس تغل أبه هتاناتون يا حدا تي ترمومتر نتلو تزبلة زي ترمومتر عاجين كا فلاي مستمقت قلت ترمومتر متون دوغانا مقدع يكون الله الأربع دي حلفة أربع حدنا أربع كتنا أربع سلستان تبس حدا يكون الله كله قلين كامسو كاليبريت دوغانا الله ترمومتر هالي كاب ترمومتر عاكين كاحتر راقصو دبلزي قالو خا مستي كبابي خاد اللوسا نام نتنا عاي ناتي ولادي اندهر برتو عرس نقاتي موليو بس ناتي زلو موت كارناز عصورة خلي أكلاتو تنكفي بس ناتي دلو موت لعلمتان اندهر ناتو زيادة خيدو موقت كم زلوا الرجاء جزء الله ما أجي بس قرنا تموقت كن فلالي نخلينا بيتنا تنكفنا قال لك مت كن وصل نخلينا دهريا كربانا فارماسي تلو وي ترمومتر دلو وصل تلوها ترمومتر عاكينا تموقت لعل ما عرف عندي ده يبلو كان الرجاء جزء نقول أبت على طرق الأوان بس قال متن فساس خمسة سنتين تزحلي كم زبود للمجبار جن صبوها ونمالتي كادو كدام يرديت كن قبرنا نخلنا قرات نتعلم له كادو كدام يرديت كن قبرنا لنا حادثة بزي واقعي واقعي تتقي الدهر رخي منيو أبصرحنا خون خل أبجزانا خون خل ولا من قدون خون خل أما جيش عند خدا عند بتاع من قدود يقتصنا كخل تقدم يتن قبرك كداون تملاي نات من فلاي رقد بلا خداون تكم جاكيت وي خونا ناي بوليس يونيفورم خون خل ناي سرح تنيا يونيفورم خون خل مواد كعكب دخل كداون تي كم زي لا نقبر مو راز نخرز نخفت ولا نات قربته كابزي ناب أبكرب أنا دلو مزحل خرخ دخل سلالك خون خل وي دخانه غزان دهرالي فنتليتر وي اير كونديشن افكرو خبلو زخر غزا ياتينا زول اير كم زركب نغبر مسو زحل دبل ماي كبابي 25 دندير سنتيغراد زحل زلو ماي نبا اكلاتو ندا نصغنا عند على حدا غزي خامسو بفنتليتر زول نفاس كم زركب غيرنا بتي كونفيكشن وي كاني ارغتاوي نبلو
تحليلافنا يا مغوت كاب اكلات مغوت كم زحلف نقبر برد ندح الرخي منها فوس دبل برد افكسادو تشتشو ابرق اغيتو كم نغم متولو زياتو من منتايو تم عبي دبولو شام بي قوتا الدم افكسادنا ابتشتشنا ابرق اغيتو ناسل ادركو بغطا نباتهم كم تزحل كم زاتو ندح رجرنا بقرو نبا اكلاتنا بمخال نتموت كم زقو الدل قبرو توساقي فساسي وصدلنا دخل ندركوين خال زحل فساسي كنوبلنا ابزيجن انتن قادلنا الكولاو تحستو دلو فساسي كنو بيه بلنان زحلو خانة باسكا لاباندينو ما يدمل زحلو خانة باسكا اندحرالي نخا من اسا ينتقوينو مخابف الله ابقزي سراح سبورتان فتات قبر نيرو ويا ابقزي سراح بزي وقعي وعي تتقعي اندحر مزيو اب زحل باسكا يأتينا نقزيو خام زحل نقبر او ويشت سلاسة دقائي كاشو مكينا ترخينا وينا ابو امبلان استويلنا ابو اسبيتال كم زبت سحكيرنا تي نيحك منا وحاقز كم زبت كم زبت ሪታት ህማም ሆኒ ንገሪም ዚ ፓራሲታሞል ወይ ካል ነገራት እንተዳሎ ክትወይ ብልካን ባህልዩ ኩሃብ ዘሎ መድሃኒት አሎ ዲ የለን ዲ ስለምታይኸ እንጂ አብዚ ኩሃብ ዘሎ መድሃኒት ታዩ ዮም ኒ ምንፍርፋር ምክልኻል ንጥቀሙ ለመድሃኒታት ሶም ትራይና ከነብደለና ናምነት ሓደ ሰብ ሃልዋቱ ኣጥፊኡ ትማእከላዊ መትናዊ ስርዓት ተተንኪፉ ምንፍርፋር ምልክት ገብረሉ ክእል ኢና ምንፍርፋር እንድሕራሉ ከዓኒ ተኣካላትና ይሕቆን ስለ ዘሎ مقوت مليس دفري مقوت ندحر فر اليوم نت مقوت نحنا نتقلصنا ندغنا مقوت نفر لنا مقوت لذي زين خنا وجد نت من ففر وجدلنا ديازبام لبال ويكاناتو فاميلي كاوخن ابن خلينا كان باراستامول اي ببروفون نم مقوت ما وردينا نبون كن كسر حنا يكونني طابي حاسيا ندوم صون ابنت باراستامول اب سلام كبد خيل سلا دحق بت مقوت كا سلام كبد بزكزي تتنكفا سلا زلا ندغنا نت حاسيا يد دغاددو ናቱ ዚም መድሃኒት ኣዚኣቶም ስርሑም ኣብ ሃይፖታላማስ እዩ በቲ ሙቐት ካእታ ሃይፖታላማስ ተተንኪፉሎ ሰት ፖይንት ናቱ ከደይብ ከውርድ ኣይክእልን እዩ ነዞም መድሃኒት ኣዚኣቶም ምሃብ ጉድኣት እምበር ረብሓ የብሉን ስለዚ ተቐዳሚት ስጉምቲ ንገብራ በቲ ናይ መዝሓሊ መሳርሕታት ገርና ከምዚ ሕልጣ ኢና ንገብር እምበር መድሃኒት ናይ ረስ ንክንብ ሓጋዚ ይኮነንካ ክንገድፈለና ሓጋዚ ይኮነን ምናልባት እቲ ናይ ህፃናት ፍልያ ኣቢልካ ሒዝካልና ኣለካ ብዚኣ ፍልያ ቃልዎ እውን ዘድልዮም መስለኒ እንታይ ና ክነስተውዕል ዘለና ህፃናት እንጂ ኣብ ህፃናት መብዛሕትኡ ግዜ ምስ ናይ ዓበይቲ ፍልይ ድበለይቲ ምልክታት መብዛሕትኡ ግዜ ኣብ ህፃናት ድረአ ምልክታት ሓደ እቲ ኣዝዩ ልዑል ረስኒ ኣሎ ልዕሊ 39 ዲግሪ ሰንቲግሬድ ክዲ ይብክል ድሕሪኡ ሃለዋት ምጥፋእ ኣንድበት ሃለዋቶም የጥፉ ምንፍርፋር ክሪኡ ይክእሉ ካልእ ቅልጡፍ ምስትንፋስ ኣተናፍሶም ልዕሊ መጠን ይቅልጥፍ ልቦም እንድሕር ተንክፋ ኣቢልካ ከዓ ተርመት ልቦካ ምስ ልዕሊ መጠን ኸይድ ካል ምውቅ እንደርቁን ቆርበት ህልዎም ምክንያቱ ናቶም ዓቐን ፈሳሲ ምስቲ ናይ ዓበይቲ ክንሪኦ ከለና ውሕድ ድበለ እዩ ናብ ብርቱዕ ምቆት እንድሕር ኣቢሎምካ ቀልጢፎም ናብ ፅማዓት ስነ ድቃልዑ ናብ ደርቆን ድኾነ ቆርበት ሒዞም ፀንሑና ክእሉ እዮም ካልእ ተምላስን ውፅኣትን ልዕሊ መጠን ድኾነ ሃንደበት ተምላስን ውፅኣትን ይጅምሮም ኣብዚ ሕጂ ዝያዳ ከዝተውዕልሉ ደልዎም ብፍላይ ነጋድያን ካብ ከበሳ ናብ ወይ ናብ ዓሰባብ ዝኸደሉ እዋን ቆልዑ ቅልጡፍ ምልክታት እዮም ንርኢ እዩ ተምላስ ውፅኣት ገብሮሞ ምናልባት ገሽና ስለ ድመፀና ዓሳ ስለ ድበልዑ ወይ ሓድሽ መግቢ ስለ ድበልዑ እዮም ኢሎም ናብቲ መግቢ የተኣሳስርዎ እዮም ምናልባት መግቢ ክኸውን ይኽእል እዩ ቀዳምነት ክንህቦ ዘለና ግን ነቲ ሃሳይ ዝኾነ ነቲ ምቆት ከነስተውዕለሉ ኣለና ምክንያቱ ብፍላይ ኣብ ህፃናት ቀዳማይ ምልክት ደርዮ ተምላስን ውፅኣትን እዩ ስለዚ ከምዚ ምልክታት እንድሕር ገይሮም ህፃናት ደቅና ዝያዳ ተኩሮ ክንገብር ኣለና ካልእ ቀጨውጨው ይብሉ ብዘይንብር ብዘይ ድኾነ ምክንያት ካብኽእዩ እዚ ምልክታት ብብዝሒ ኣብ ህፃናት ይርአ ስለዚ ከነስተውዕለሉ ዘለና ምልክታት ዶክተር ተኸታተልትና ተደ ሕተሎም ዕድል ክንቦም ብቅፅር ቴሌፎን 1224 54 ከምኡ 1224 74 ደው ኢልኩም ንዶክተር ምሕረት ኣብ ኣብርሃም ካብ ሆስፒታል ባፅዕ ንወቕዒ ዋዒ ብዝምልከት ሕቶታት ይኹን ርእቶታት ከተቕርቡልና ትኽእሉ ኢኹም ቁፅር ቴሌፎንና 1224 54 ከምኡ 1224 74 እዩ ኣብዚ ከም ልምዲ ዶክተር ሓደ ሰብ ኣብ ሙቐት ተደ ኣሎ ክዳኑ ተደ ውፅኢካሉ ወይ ኣብ ዝሕል ቦታ ተደ ወሲድካሉ ቁሪ ከይወስድ ዝብል ስክፍታ ከዓ ብቲ ሓደ ወገን ኣሎ ነዚ ከመይ ኢኻ ክትሓዝ ኣሎ ሕጂ እዚ መብዛሕትኡ ግዜ ከም ኢልና ክነወግድ ንኽእል እንዲና እዚግን ሓደ ጌጋ ስጉምቲ እዩ ምክንያቱ ኣብ ሙቐት ዘለዎ ቦታ ድሕር ክዳውንቲ ኣዲና ኣሉ ዝያዳ እቲ ሙቐት ካብ ኣካላት ናብ ደገ ንኸይድ ዝሑል ንፋስ ከም ዝወሲድና ንገብር ዘለና ምክንያቱ ዝሑል ንፋስ ክረክብ እንድሕር ክኢሉ ካብ ኣካላቱ እቲ ሙቐት ብዕርገታዊ መንገዲ ወይ ከዓኒ በቲ ፀርጋዊ መንገዲ ናብ ደገ ወፅእ ኣሎ ኩሉ ግዜ ሙቐት ካብ ውዒ ናብ ዝሑል እዩ ድኸይድ እዚ ዝሑል ንፋስ ከይወስድ ዘይኮና ኣብዚ ዝያዳ ክንጠንቀቕ ዘለና እቲ ሙቐት ተዓቂቡ ናብ ካልእ ሓልክታት ንኸይወስዶ ኢና
زيادة تنقعد لنا لذي زي اللي مدزيكو قدالو فلا مقدر لو بوتا مخالع المتن دهرت أكالاتو ما ويقوليو ملكتات نايتي وقع مقوط ويهالكت مقوط اندحراليو زيادة زوح النفاس انترغى بيتا مرازي أبي حكمنا أنت هم تقولوا له زي نجار زي فقوس دي بعلي له فقوس نجار دي وأبي حكمنا أنت رابط حسب كسب حكمنا رابط صح كنت أقصد أنا حكاية حتى ذكرت جير الله أنت يعني فقوس أي ذكر أو هو تسبون أقولون هاي وعي وعي أبجزي عند هرو هوسبيتال بس أبجزي عند هرو هوسبيتال بس يوم كفوس دخلي تخن كلا خلو نخل كن فوس نخل حمامي تراي تجزي وساني بدي موزعة تجزي أبحاسير جزي هوسبيتال عند هرو بس يوم تعاقن مغطى أكلاته مت أنا عند هرو كوينو حلقتات كيما قبل عند هرو مزيكا أب هوسبيتال بس إنه خحوي زل عليه عدل الله إذا هوسبيتال كل جزي بفلاي كاب ورحي شدش تجميرنا برد ويزح الماء كم زغرة فينا نقبل كاس على فريج دلوا له زي برد يزح الماء دلوا له مسوم تماسا سالي بفلاي قدام ما يرد يتسرعوا ستاف وي عبالات نايتي هوسبيتال حبريت عايزهم كم صون أخوان العرب هوسبيتال مسمسة قدام ما يسوقون تخدعون تينا نالي كدعون تعلينا عب زت الكي عرات نامن باريلا خون خل نتباريلا بتحات بي ما يزح الله تلكيها عبات دقصة عب ستريتشر أبعد كيسكا أير كونديشن زلو جزات الدكسو بفنتليتر وسيكا زحل نفاس كم زوسد عليك أبتا أكلاتو نبتي برد غير نيا دلنا زحل ماي تي وعي لي قطع وخمز محل على فخون زحل نفاس كاب أير كونديشن كاب فنتليتر عندها بك خاني بيت أرقطاوي تموت كم تفن قبر زيك نقبر كلنا عقن عقن مقاطع أكلاتو بغض سالب تومي متر كتنا لو ناتو تحت نور كي نور دونتي مقاطع مو دعنا ناب من فرفار شفرين كي قبر مليسون أب كله مقد نعم من فراي كأتو كن كلا خا خنتن كغالنا لذي حدا تارجت نحزو عقل مقد له لدرب عليك سنتير عند هالمسيكا أفصل سان شو من تنك سنتير المسبس هاي تناي مسحال سكون تدو تب تورين أب تم حال كتات مفواس نغيد ب كلا إن أي تمزحل تيجي تفعل عقل فساس بأكلات دلو خمس تكان قبر زي مبزعات جزيت يوم هلكت مقدر لهم بعفون كوس الكاس اللي دخلوا وأريس بعفون كوس نقدر تملاس ندحر لهم جن ما حيل تدخلوا زي فساس زي فساسي كم استك أي خون بعفون كوس الكاديك ولو هلواتهم دوت فون دهر كوينام جن بما حيلي بزح دخان فساس خمس وصدو مستخ عقان شكر أكلاتهم ده عقان كا عقان شكر ندحر تحت وخم استك أي خون بتوت ساقي إن الحال كتات نم للاين قبر مرمراتات كاموسون كايد ناشين تمرمرا خون خليو ناي دم مرمرا خون خل ناي لبي مرمرا خا بي إي كي جي خن الراغ صن خل ناي لبي مرمراتات نقبر أبجات محجي كم تعان تود بل ناي حال كتات ناي كليت هالو وفزعت كذي حال كتات ناي كليت دهراليو تشين تو قيح درشين علي قيح خون لذ قيح شين تزي وي مدمي تخب كليت تبقس خون خليو ويكاب سنك مسبب بار ناي تشو عاداتات ما يقولوا بين دبحل باتنا في كلية خيدمو مش انتي ورد لازم زين دحراليو بوزع اساسي بما يحل بماب نزق انا مزي كم سر غيرك حالك ابتي كلية كم صار خد حالك كم زق ودن نقبر طب حكمنا ترى بس على حسب نايم حوايت خلص ازي سفي دل علي عبد الحسن عند الهوسبيتال بس هو نايم حوايت خلص دل علي طب دكتور تليفون لنا مثلا هلو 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 دكتور عطا استديو ويل كلا سلام كنا عيلهم قرم قرم حتى تقرب طالع اوكي اذا انا تناسي وا ابي ابو موعبه تغشم وشات عمو ولا وانت مس قبل له من اجي شيء ولا بعد بيتهم قوم يقبري سلازي حتى انت ابو بيتهم قوم يقبر دي ديات حتى ها اجي هنا زي بخمس كلا خلو ها راي يعني انا نصرتي حكي دكتور عاري كن مرسلو عاري جي كم تي قدمنا من كنغل سو قالت لنا مثلا يا ريت دكتور هلو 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 دكتور عطا في استوديو كاتلي هلو سمعك الله كاتلي حتى هي وي ريت هي حتونا ديكو عم نقول عتي هنا تبع بيت الله سها عزي جزام تاع الصحار وصح كمان انت تاع بنت ليتر اصلا كمان نعم إذا قاعدة من المالسي فاتع كأني أنا في أبا كوفي دخلوه رئيسيك أنزل ثم دعين الزعين
أريد تأتي بقرب قصة بالكاتس بغير نام سمعنا كنيرنا أريد تأتي بقرب قصة بالكاتس بغير نام حجي أصابن فليتر أو قفل سرطو مالتي أنا كنت ردع منون مش مغاد نبرع أو قفلة جن رأسي كان زارا حد فرق تعطفون برتعو كان زارا مولا تدنينون لكا أي كالفون بحري شعوبن أمي سنبك فبوز احسن لك كما مولا زي زي بالله خلقه مش حقيق كتب لها كومو فدس نايتنا يبنج ليتر دي ولا سنين فاسمكي يعني نترت يا دكتور سرطي أراي نمسكنك يا غنيلنا دكتور كمل السلكي أراي بتاقة دامي دخن جمر تمل الكتاتا بس أنا تملا سنو ساعتنا اللو غن بلساني هنا بو تماسا سالخنا وعبيتونا اللو تملا سنو ساعتن جيت قداما يمدير رأي مل الكتاتا بس أنا تينا لنا تملا سنو ساعتن برتخال مل الكتاتا قصني هون اللو جيب ذياتهم خالي نايرخ سن مل الكتاتا بلو مدهر كوينو نامنا تملا سنو ساعتن هي معنا تراسن لحرال اليوم تملا سنو ساعتن قفر الله مخديو زيجن نسو استعصر كرسات هالو أبتقال كالكاني دينبر نفات المسل ويدم المسل مسود حسون دهرالو ناي رخصي إلنا مرمرا غيركا نزغبا مدهاني تقوص ده خلي أبزي مس مقدد تأساسر جن ما يعود خانه وصاد مسخاب فرتو تملاس هند بتري جمري أبزي أتوم أتنو قبرو حجز نتايو أبجز عند حرقينو واريس عند حرالينا ده بلزة واريس كم سوتي نقبر أتنو توصاد دو قبلنا خلي بو منظر كاني نتفاس هسا مستكا خوني تاستخا على تسقوم تقن بقول طفنا بحكمنا وسيدنا تتانك تلاليو تزقبا حكمنا عبي هوني شي عبي هوني شي زملك تازي مزري قول طفنا بحكمنا خي دالو بو اتغالي تنسقري اتغالي تي حدا موطع كالاتو لعل نور دخل مخابزي حالكتات ناي لعل مغد استتقى عسب ندعر كوينونا حالكات مغد خون غل واقعي واعي خون غل بزياتهم من درت توعيون على فنتليتر وين على اير كونديشن قاعد له وين ناتو اتموقت ناتو خابت موقت ناي تجزا يبز يلعل لذي بزحل اير كاب اير كونديشن وين كاب فنتليتر عند حريمنا لذي هاسيا يقولون جنت هاي قبل ثاني حانتو زي موقت عكلاتو قن لعل نور كونين ورودو كنت انك قال لنا ناتو تعتي الثلاثين شو مانتن عند عراوري ناي خابت العلم مقد نورو ناب كور قر من بالن ناب كاد كان زانك سؤال يخلين لازم زين خنقوا عصر جنت مقط أبحرم كان جرنا بحر خنقوا لنا لازم إذا حفتنا حدا أم مقط سانيها أبدا أبدك بسرعة دي بقالات إنك عصر سانيها نبقى زعاتي أبنتريتر وين أباير كونديشن دلوا يا تيا مقط أكلة تغندينيرو فلو طيب كنا بتحال كتات نايتوي مقطون دخان ملك تاتي بلا نايت تقعد سانيها لازم نايت مقط مكيارات دمت سدلو أو إيه سانيها عند بتنابزون مساعتوت تهونا لقط في يورد دلوا نت مقط لذيذي نايتي جماعه طبعاً زاخ قبر الله خالي هنسابت جماعه تزرق حنيرو زحل أيار مساب كي عملي سويتش بتمو كان زاخ قبر الله خالي زين تدي كوينو اتي نايت العلم قط ملكتا دي نوبر سابقن نابزو علم دحريتينا زي ملكتا زياريني انكوري غابت دي نوبر ملكتا كم دحو ويري كابر كم دخون زي قبرو لذي اتي قوت مسود التعساسوري تدرجا مقط يتوساني جي نابزو علم أيار مو عبدقز اني خان نابزو علم ساعتها نفاس كي يتوسد ويزا حلقة يتوسد بال انت درجة موت عبدقى خلو زنبرو درجة موت اكالاتو خندي نعم نزيع قوال بازع اندهر كوينة بازع تغمات اندهر كوينة نويح دبال عامتات اندهر او تغميتا نتوخنا تات تلامي دات تلا تقدمنا دبالنا سلسة من قد تاتنا يمل المال نزيع انحالفات تلامي داتنا لا لذي يخون متنا ويخون برتو يخون ملكتات كتاري يتخلنا كنت مثلاً مقاشي فيها؟ هو قاشي تيازيا قن كم زبال كايو تي تصنحا متن موات مفلات يقدس مفلات قداسي زي تقام زي نخيق قات منا كن كارا خلو نخلو قدمنا ولا عندي شي قراب زينا برد زي بلنا اوان كن قيش انترا خينا كاب تزر لنا يبوتا خن كاساس ترا خينا اب قزانا اون كم عينة تقام نخيق قات منا اب زر لنا كباب مادتي كن قبرو نخل مكارا خلو نخلنا كارا خلو نخلنا كارا خلو نخل على قنيا دخون حماني جيت قدام هنا يمكن خال من قدام قبره زعل دخان خباب مفتاري أبجزنا استخال متن أبتمو دخان خباب نقمة دار كينا بوزو حد بنت لي تركت له إن الله وي نفاس كم زعتو زعل نفاس كم زعتو خونا له تجزا كاب إسو دخون مساخو تبزح دبل خوينو زعل نفاس كم زعتو خونا له مسو بزح دخان فساس خلونا له فساس قد سالخ نوصل لنا حدا عرفت دلوا سب
بوحدو اب ساعات كاكو تخسب اربعة بكير مكسد اللو اب سرح دلو سب اب حلق لق دلو سب كاني ام نوصو كف عصر تعام اشتدغي ما يكسد خلال اللو زين دحر قبر كيلو ناب سماعت هاي كالاني بو قاني ناب تو غواي هاي كالاني بتوساخي اكدال نانا تناتنا نخدونو خداونتي فوكوستي رغاق دبالي مقوات دي ايكب عيار كأتو دخل اكلاتنا نخرهز ادل زهب كداونتي نلبس علينا بتوساخي أبت موق دخانة ساعات تاب كذا دي موسى وي علاقة دخانة نتفتات سبورتون تفتات خو نخل وي إجرب عزو خو نخل دي مكيات جدًا دحر كوين خن سرخة أو نوصل كيف كل ساعات ندا عرفنا كن سرح لنا رزيزيان ندحر غيرنا نبتي وقع وين خن كلا زيادة حجازي خون كالي كم نجادي عن ندحر كوين مكاب كبسا نبحر بفلاي أبزي كرامات وزحنا جاداني دورد زيهم كقبره زلمة مجمرة تأنهم كرقة فلت لهم سخن حضور حمام كيل لهم حمامات شكر ديو حمامات لبديو وي حمامات أمر ديو كيل لهم شك قبر لهم دهر زيار اللي خاطر زوست لهم مدهاني تات مستي نايم رهازن مقاط نايم كابن متأسسار كيل له بس حاكمهم كل لازم لهم زيار رجع جيسم يوم تمجش يوم كايدو زلهم بس عبات زقش هو بوتها وانا ودخنا حبري تغرب لهم من نتنا باز خجش نركنا باز مقاط كنا يويل ندعو إلو إلنا رقاقنا منقشانا أنا كايدو لنا كم توساقي بماس ميديا منقدي تزباز حسب ماس ميديا زكاتا تسلو دخاني بماس ميديا خالك عمزنا يمترولوجي تنبيان قبرو مغوط عباس أخ ندعو إلو أغاسب كندعو إلو عباد أخ ندعو إلو نصو كف نغطا تغيرو انت الزحبار مو وانا ودخونا حوري تاركب تحبرة تسب زيادة تنغطا تكام كفاري ممكنا يغيري لنكاس عزمو زحسب مو يباب توسكي دولو يمكنا نشتكي دولو أب جوزون كان دعينا تجمعات كجات وما يغلي كاب زحلنا ونا خد كاتك برالو. أبدي كل جزيرة هي ما أماكنها كيد كلا مساقو تخو عزاي بلون عيار كاتو خلالو. جاب جاون حان تنقا عن جبرا جايشو فلاي بمكينة بنعيش تمكينة عند هركيدون كل عيوم ماليوم دخان نجار قيش مو خو جوزون أب دكانة أب زلا قصرو كل أماكنة عزيم ماليوم. لازم خو قدرلوه. هاتو أب تم قدرلوه وان قلوا أماكنة عزيم عند هركيد كان زيادة أيار كم زيادة تصلوا دخون تموت كم زيادة قبل سنة قبل دلنا نبتوا استغلال يخانو إذا ما جشاب مكينا من خد الله أيار كم دعوة خونا له كل ما سقطنا إلى مكينا تخفيتو أيار كم دعوة خونا له تبغى دكتور يعني لنا تليفون لنا هلو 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 سلام دكتور أنت في استديو وعليكم جرم كم يلكي قد صلحت تغي الله يشفي دكتور نحن سأبقى حطيني ريت سمعك الله راي دكتور مهرات عم جمر يا روح اسمع الكل بزقات امي يفضلي امين يا حبيبي توساخ ليدي يا خبق على الزدول الكذا اوكي ليدي اذا رفتي بس قدر زخنا سلسي باراسامول كن هو اين خلني نايلك وفلايك ان حنا عاد حجي نقمطو زلنا زياده تقوتا نطفل طيخه زخنا رسمي كات كسم معنا خلو تقدا دينا نوصل زلنا باراسامول حجيت باراسامول مسادوس اتصغم يودقنا له مالدي بزقات امي زمانتي عندنا نتابر الجبل كياو نتابر الجثو نسب حجي مسود أصبر كن قبر الوتيل كا نو نو زي نوري أبر دايت قدرني أجيب بحر زي أخاتا صبوا أرش ما أنك تقل فلي زي أدم دلهم على تي غني اللي دكتور راي ترابيلنا غن داسيس ناس بدوانا راي تيانا يبقى راستعمل دبلنا جينا بنت حدا ولا حدا سب لعل رسني الدهر على وخينو تتنك رسني توساني جزي مستوقع وعد تأساس الرسن الدهر كوينو فراستامبل انتهينا نتم ست بوينت أباي بطالماس نعو خمزة ديبن كمزة وردن كمزة ديبي دي قبر بغم من سريو نتي مغطاء كلاتنا دو دلو أبزي بي وقع وعز تتقع سبن زي ما أكلاو متناوزي سرعات تتنكفوس لذلو نبور قبر مرسا يهبني لزي نبور قبر مرسا ديهب سب اندهر فراستامبل هبنيو نتم مغطاء كوردل نايكلني بسوتم بتماس سالت سلام كبد تتنكفو سلازلو ما باراستامول كان اب سلام كبد زحق مدهاني سلادو خني دغنا نتا سلام كبد خا نافاسي اي دوردا لذي تقدا ما سوغم تخبر زلو حاده تتنكنا يترسن مفلاتي انجين عم نتا بغل علو كلينيك علو قلت بقول دف نابت كلينيك موسات تا كلينيك وسير كا تنكنا يترسني وقعو عند حركوينو باراستامول او غيركا تخال ميلاتات نا يمزح كم زغبر يخون ندهر كان مسرخ ستاد تاساسر كوينو ترسنغن تي سرعه متن سلازي تتنكف دلو باراستامول كوهاب
يخلي ما تي زين أفكر لنا بزيو بتني حاكم وساني كون دلو كلاتي تانا يبرد دبلنا برد أقداسيو أب حاد بوق وعيس ده تغاسب فقص دبلة برد أبتم عبيتي شام بيقط دم دهر عميتنا له بغتا نباكلات نقلتي فوز حلق مزاد سلسة قبر تغ من بره حسيا يقول تتأرد إركا كون عيلك مزحل مسال مداني تتجلجن نبحكمنا نبحكمنا دكتور جزينا عب خالي عب مود أتا كتحل فوت دللي حك شو مال أختي أنت دال لك كن مزازني كن قبر رأيت أن أمود أتا حك شو مال أختي له قدميني جاي شيء نب هذا مقدر له خباب أبز جش وجش أبز حسب لون هذا واناوي كنت هذا غير نايتي بوتا خاصن علوم توسقي بزعبا دوستو مدانيتن دولوم حدو رحمامن نوقت ني وقعي وعي دقال اخيكون مس حكيمم كزارار بلوم مسو دوستو خداونتي فوز دبلو خونالو بزح فساسي كمالو لوم امن قدو الناس امن قدو الناس تي نخدو بزعبا مسوم دغش سبات عبيت سبات يوم حدو رحمام دولوم دي مسانات كا زياده اتوكرو خو غبرلوم تمراصدن ابتينا يمقت اوانات تمجشة توجدوا ويكون زاد اللي تنقطع تقبل لهم توسخي بمس ميديا خاصة أيضا أبزيان من كاتا تلولو على ما وعي بحفش عند وسخي ده غير دلو نكال عدتات موت كنت زي بس يو كنت زي هسيا وريد لنا نكاتا تلينا بناء عدنا خاني في اللي يبتي موت وسخلو وقتات أتوكرو توعيبو أفكام يكون تاتلو وانا وحبري تخواب أنا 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 دكتور أنا أبراهام أنا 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 أنا